مل کے پیار نہ پڑھنا جے تو ہون اٹھیا میں بگو ڈالے انہوں کہنا انہوں چوک کے لے جو میرا یار ہے ذلوکار میں محبت کر جانا ہی انہیں قسمیں بڑی محبت کی تھی جی ٹی روڈ دیتے میں سلوٹ کرنا سکوٹی براج نو اور ڈی پی او کارا راشد حیدر صاحب تاڑے کل بہت اب سچا عاشق رسول ڈی پی او جڑا درود پاک پڑھدا قرآن دی تلاوت کر کے دفتر دے اندر کام دی ابتدا کر داوے یہ تھے جناب بہت ایماندار ایس پی داؤد ملک صاحب نے بڑا ایماندار افسر ہے میں نبی ذاتی طور دینا جاننا میں بڑی محبت کر دینے دین نہ پیار کر دینے اللہ انہاں دی عمر چ برکت فرمائے انہاں دا عملہ بھی بڑا ایمان والا ہو بھائی راشد صاحب زبیر صاحب دوست احباب بڑا پیار کر دے ڈی پی او افضل ویکو منظوری دیتی بھٹا صاحب ایس ایچ او بھائی ذوالفقار نو مرہون بھائی نو سب نو آن دے جدو مرضی میں پلے پاک کرایا کرو میں دعا کرنا اللہ پنجاب پولیس دی عمر چ برکت پائے تینا نکنیاں دیتے مشکل وقت تو بچائے تے حفاظت کرے ڈاکواں دے سامنے کھڑے ہوندے نے اللہ انہاں دی حفاظت کرے ذرا دھیان کرے آجے عزیزان من میرے نبی کریم دا کلمہ پڑھنے والے آئے جے مسلمان بھائیو امام الانبیاء دا کلمہ پڑھنے والو علی نو منو پر مشکل کشا عرش والے نو منو علی پاک نے جڑی بھی مشکل پیش کیتی اپنے اللہ دے اگے کیتی ہے تے اللہ نے پھر علی پاک دی کانڈری لگن دیتے کیونکہ علی اسد اللہ شیر خدا ہے ایاکا نعبد و ایاکا نستعین لوگو میرے نبی کریم نے فرمایا وے کہ اللہ ہم تیری عبادت کرتے اور تجھ ہی سے مدد مانگتے ہیں پاک کملی والے تیری عظمت تو قربان جاواں عزیزان من ذرا سن دے جانا ذرا دھیان دینا کتنا ایمان والا مجمع بن گیا ہے اور کملی والے محبوب دی محبت والا مجمع بن گیا ہے مصطفیٰ دا دوستا دین سننے واسطے آئے جے میرے کملی والے محبوب نو ماننے والا مکہ نبی اللہ بڑی شان والا مدینہ بڑی شان والا میرے مصطفیٰ نے کول اللہ اکبر مکے دے اندر قید پہ گیا مکے والے آنے وے کیا کیے لوگو انج دے مسلمان بنیا کرو مکے دے اندر قید پہ گیا میرے نبی نو خبرہ پہنچ دیاں پہیاں نے کہ مکے چ قید پہ گیا ہے روٹیاں نہیں لب دیاں بوٹیاں نہیں لب دیاں تے بچے مرن لگ پہنے مصطفیٰ دی نظر پہ گئی سنیا جے تے آنا آپ دا سکا چاچاؤ ابو سفیان مکے دے اندر تے مکے والے آنے کیا چٹھی لکھیے تے کہندے کڑے مونہ لکھیے اور نبیان دا سردار سانسا نبی مکیوں کڑے آوے تے ہون چٹھی لکھیے ہاتھ جوڑاں گا عزت کسے دی ویخ نہ سڑیاں کر کوٹھی کسے دی ویخ نہ مریا کر نہ جادو ٹونے کریا کر اوے نہ شرک دی پوڑی چڑھیا کر نہ کفر دی بینی وڑیا کر کسی دا پتر سونا میں اگلے جادو کرنا ہے کسی دی دکان چلن لگ پہ جادو کرنا میں کسی دی نو سونی آ جاوے جادو کرنا میں کسی دے بچے زیادہ ون جادو ٹونے کرنا میں اوہ میرے آویرہ کسی دی گڑی چنگی آ جاوے سڑن لگ پہننا ہے حسد نہ کریا کر چلیا نہ کر وَمِن شَرِّ حَاسِدٍ اِذَا حَسَدٍ اللہ حسد کرنے والے دے بارے آندہ ہے انہاں دیاں نبی اللہ حاسدہ تو پناہ منگیا کرو اللہ سنو اپنی پناہ اندر رکھی میں جملہ کمانگا عزت کسے دی ویخ نہ سڑیاں کر نہ جادو ٹونے کریا کر نہ شرک دی پوڑی چڑھیا کر نہ ویکھی مال شریکان دے سوخ مل دے نال نصیبان دے بیٹی کسے دی ویخ نہ مریا کر نہ نمبر چوری منگیا کر نہ پارک ویچ کھڑیا کر نہ گلیاں ویچ وڑیا کر نہ چھتاں کنداں ٹپیا کر نہ ویکھے حسن شریکاں دے سوخ مل دے نال
नाल नसीबां दे सुख मिलदे नाल नसीबां दे जो बीजांगे वो वड्डांगे सुख मिलदे नाल नसीबां दे अल्लाह अकबर अल्लाह मेरे वीरा जरा ध्यान ना गल सुन लाओ अज कारे नासर मदनी आया है तेनू पैगाम दे के जाना है नबियां पाक दे सरदार दा करदार मनिया करो मेरे नबी करीम दा चाचा की आंदा है मेरे भतीजे नू चिट्ठी लिखो ते लफ्ज मैं लिखाना है आंदे ने मुहम्मद नू चिट्ठी लिखिए केड़े नक ना लिखिए केड़े हाथ ना लिखिए असी ते मक्कियों कढ़ दिता हो मेरे पाक मुहम्मद करीम दा चाचा की आंदा है ओए काड़े वाले आओ तुम ही कदी इंजदा करदार अपनाया कर वाही ना काला अल्लाह बोलो के नाज़ीम ओए गल बड़ी वड्डी है तू ते किसे दी दुकान बर्दाश्त नहीं करदा तू किसे दा मोबाइल बर्दाश्त नहीं करदा किसे दी गड्डी बर्दाश्त नहीं करदा अज मेरे मुहम्मद दा चाचा की कह रहा है पुत्रो मैं भतीजे दे दंद गिने ने मुहम्मद मेरे हत्थां च जवान होया है मुहम्मद बदले लैन वाला नहीं बदले चुकान वाला बन के आया है मुहम्मद पिछलियां ज़ार करने वाला नहीं वो ते दर्दमंदां दा दर्दी बन के आया वे वो ते भुखियां नू खिलाण वाला बन के आया है वो ते डिगियां नू ठाण वाला बन के आया है वो ते डिगियां नू गल लाउण वाला बन के आया है अज तुसी भी दर्द ना जरा सुनो तेरियां अल्लाह बुजुर्गो तुहाडी उम्र च बरकत पावे ते तुहाडे साए नू साडे सिर ते सलामत रखे ए गल बड़ी वड्डी है अज तेरे सगे भरा दे बच्चे मर गए भुखे ते तू कदी आन के हाथ नहीं धरिया सगी मेरे भाई बिलाल अहमद साहब अल्लाह बरकत देवे काउंसलर साहब ए गल बड़ी वड्डी करन लगा है तेरी बहन दे बच्चे रुल गए इस मजमे च दसो कोई चाचा कोई बाबा को ताया खड़ा होए जिदे घर टेलीफोन आए तेरा भरा फौत हो गया है ते चाचे दा एक करदार होए सुनो जरा ध्यान नाल मेरे पुत्रो प्यो ही मरिया है मैं नहीं मरिया मेरी गड्डी च बैठ के जिथे मर्जी जाया करो मेरी मोटरसाइकिल लैके जिथे मर्जी जाया करो आ मेरे नाती पुत्रो जिस कॉलेज च पढ़दे जे उत्थे पढ़न जाना है मैं तानू कॉलेज छड़ के आवांगा कोई चाचा ताया वखाना काड़े दे विच हाय मेरे रब्बा मैं जुमला कवांगा रोंदे वेख शरीक भी बुए ढो लैंदे ओए पुत्रो इन्हां कुड़ियां मगर लग के माँ बाप न छड़िया जे आंदे जे डोंट टच मी लाइव तुम कौन होते मेरी जिंदगी में इंटरफेयर करने वाले कदी चाचे दी गड्डी लैके जावी काड़ियों साईवाल ते गैबर लागे जाके फोन करी चाचा गड्डी वज गई है चाचा फोन ते पहली गाल कड्डेगा आखेगा बशर्मा तेनू क्या सी गड्डी नाल जावी तेनू चलाउणी नहीं आउंदी किन्नी कु गड्डी वजे किन्ना नुकसान होया है ते कदी फोन करी अपने बाप नो अबू गड्डी वज गई है पत्तो जांदे अल्लाह दी कसम पहला फोन ते गल करूं पुत्र गड्डी चुल्ले पा मैनू दस तू ते खैर नाल है कि नहीं तेरी तबीयत कैसी है मैं कहांगा जुमला है अपने बापुआ वाली हाँ कोई लैंदा नहीं पुतले मनो ते हर कोई पुतरा कह लेंदे फटे पुराने कपड़े तन ते हंडोंदे ने मैं वेख रहा सिरां ते परिंदे बह गए ने एडी तवज्जो नाल लोग सुन रहे ने अखां अशकबार ने फटे पुराने कपड़े तन ते हंडोंदे ने भुखियां रह के लोको पुत्र जोंदे ने वधी कटी जे मिल जावे ते खांदे ने बादशाहां वाले लाड आप लडांदे ने ठंडे सालन लोग खाने पै जांदे जद मापे कबरी डेरे ला लेंदे
تے سالن پھر کرن والا کوئی لبدا نہیں ماں کو کوئی پت دے نخرے چکدا نہیں شام و شام شہروں کرنوں آنا پہ جاندا جد کردہ رکھا قبری ڈیرے لا لیندا بنا مطلب تو راکھی کرن والا کوئی لبدا نہیں ماں کو کوئی پت دی شے ٹکدا نہیں میں جملہ کہاں گا ذرا سنیا جے دھیان نال میرے پترو ہاتھ جوڑاں گا زندہ ماپیاں دی قدر کریا کر زندہ باپ دی قدر کریا کر اوے ویرا مر جائے تے منجی دا پاوا پھڑ کے آنا ابو ایک وراں بول امی ایک وراں بول اللہ تیری عمر چ برکت پائے ابو ایک وراں بول امی ایک وراں بول پر ہن بچہ کیویں ڈاکٹر بولے اوے ماں کیویں بولے کاڑے دیا باسیا کڑیاں دا فون آوے تین گھنٹے سننا ہے مشوق دا فون آوے کانا لا کے سننا ہے موبائل بھی چمنا وے کدی ماں باپ دا فون آوے تے ویرا تو آنا میں بیزی ہیں انہیں ٹھہر کے کرے آجے کل نو کرے آجے پرسوں نو کرے آجے ہاتھ جوڑ دینا اینے مجمع دے اندر اوے میرے پترو ایویں نخرے کرنا ہے جدو ماں باپ دی منجی پھڑ کے رونا ہے ابھی ایک وراں بول فرشتے لانتا پوندے ہونگے اوے نکمیاں جدو فون کر دی سی سندا نہیں جدو بلاندی سی بولدا نہیں جدو کمرے چ بیٹھی سی کول بہندا نہیں ہن کھیکھن کرنا ہے منجی کول بیٹھ کے جے تیرے مردے نہیں مردے وچ قبر دے گلاں نے کر دے انہوں قبروں باری سکا لیا کر کسے شیشے وچ سجا لیا کر جی کرے تے کدی بلا لیا کر تو مرن منہون دی گالی مکاؤ وہ میرے بچوں یہ مائیں کب رستی ہیں جب بولنا چھوڑ دے کبھی بولتی نہیں مری ماں بولتی نہیں مری ماں سنتی نہیں مری ماں دیکھتی نہیں مردے سنتے نہیں مردے دیکھتے نہیں مردے بولتے نہیں ہاتھ جوڑ دینا پترو زندہ ماں دا کمرہ سونا بناؤ زندہ ماں دے کول بیٹھیا کرو زندہ ماں دا فون سنیا کر زندہ ماں نو فون کریا کر میرے کول پوچھو قسمت والے وہ ہیں جن کی مائیں ہیں مائیں ہیں قسمت والے یہ ہیں جن کے مائیں ہیں مائیں ہیں پاس بلاتے ہیں دودھ پلاتے ہیں لوری سناتے ہیں کلمہ سکھاتے ہیں مسجد لجاتے ہیں ڈھونڈنے آتے ہیں پاس سلاتے ہیں یاد جو تیرے پل پل مجھ کو آتی ہے وہ برلاتے ہیں قسمت والے یہ ہیں جن کی مائیں ہیں مائیں ہیں میرے نبی دا چاچا کی آندہ ہے پترو چٹھی میں لکھانا ہے تے میرے محمد نو چٹھی لکھاؤ او بھائی ذوالفقار کا ایک ہی مشن ہے ناصر مدنی ہمارے جلسے میں آیا ہے لوگوں کے دلوں میں پیار بیٹھ جائے اللہ رسول کا کردار بیٹھ جائے آج بھائی بھائی سے بولتا نہیں دکاندار دکاندار کا دشمن رشتہ دار کا دشمن او اللہ کو پوری دنیا تے نفرت پھیل گئی ملک ملکان دے دشمن بن گئے زمین تے افرا تفری شیطان خوش ہو رہا رحمان ناراض ہو رہا ہے اب ایک سکا چاچا ابو سفیان آندا ہے میرا پتیجا بدلے لین والا نہیں بدلے چکان والا بن کے آیا ہے چٹھی لکھاؤ چٹھی دے لفظ ہی بڑے درد والے میرے نبی نو پیاری بڑا چٹھی نہ مکے نال آندے نہیں حرم دے مجاور کول
کعبے دے ڈیرے نے پاویں نے کافر پر داد کے تیرے نے ماسیاں پھپیاں تائیاں چاچے بال پکھانے کیرے نے وال وال کے پکھ پئی بندے مار دی جو وسیندی ڈٹھی آمنا دلال دی اللہ اکبر آدھے نے چٹھی لکھو میرے نبی کو چٹھی پہنچ گئی مدینے تے صحابہ بیٹھے نے وہ تیرے دشمنہ دی چٹھی آوے تے چٹھی چ لکھے آوے دشمن بھکھے مار دے پے تے تو خوش ہونا ہی آخر میرا نبی رحمت عالم ہے چٹھی پڑھ دے پینے مکے والے ہڈیاں کھا رہے نے تے میرے محمد نو تے خوش ہونا چاہیے دا سی 3.5 سال مکے والے میرے نبی دا بائی کارڈ کیتا میرے بھائی نبی وقار صاحب میرے بھائی ذوالفقار اے جملہ سننے والا ہے جونا گڑی صاحب 3.5 سال شیب ابی طالب جو میرے محمد دا بائی کارڈ ہویا نا آج کاڑے چے درد والا آواز کرنا چاہنا ہے ایک ایک گل سمجھانا چاہنا ہے میرے پترو چاچے دے رزق دا گانج نہ کریا کر وہ دوستو دشمنوں نو اے نہ کیا کر میری لاش تے کتے چھڑنے نے آویخ تیرے محمد دا کردار کیسا ہے میں پوری دنیا دی اسٹیبلشمنٹ نو کہاں گا اسلام نو دہشت گرد نہ ڈکلیئر کرو میں پوری دنیا نو پیغام دینا ہے تسی آندے جی اسلام شدت پسند مذہب ہے آویکھو ناصر مدنی ثابت کر رہا ہے کہ میرے محمد دے دشمن نے مکے والے تے مکے والے نے حضور نو مکیوں کر دیتا تے میرے نبی نو خبر ملی آج مکے والے پکھے مر دے پینے تے چٹھی دے لفظ پڑے تے رون لگ پے داڑی ہجوانا کرن لگ پی میرے محمد دی تے میرو چٹھی کیے آندے نے حرم دے مجاور کول کعبے دے ڈیرے نے ہاویں نے کافر پر داد کے تیرے نے میرے نبی دے یار آندے نے سونیا کوئی غم دی وحی آگئی ہے من نجمی اذا ہواؤ ما ذل صاحبکم وما غواؤ وما ینطقو عن الہواؤ ان ہوا الا وحی یوہاؤ اللہ دا قرآن اندہ سنیے میرے نبی کریم نو ماننے والو میرا نبی بولتا نہیں وحی الہی نہ بولتا وے میرے پیغمبر دا بولنا وحی الہی میرے مصطفیٰ نو ماننے والوں عزیزان من حضرت امام علی مقام دے نانا جان دا کلمہ پڑھنے والے ہو آپ فرماندے نے پترو مکے والے پکھے مارتے پہنے تے سمامہ بن سال نو کہہ دو کہ گلہ توڑ دے وے مکے والے ایک کون نے جنہ میرے محمد دیاں بیٹیاں نو طلاقاں میں دیتیاں جنہ میرے محمد قریب تے گندیاں ہوجریاں میں سٹیاں اے پتہ کون نے میرے نبی دی بیٹی فاطمہ نو کسے آکے کیا فاطمہ تیرے بابے تے کسے گندی ہوجری سٹی ہے میں ہاتھ جوڑا میں پتروں دوستوں بزرگوں تیاں نال پیار کریا کر میرے مصطفیٰ دی بیٹی فاطمہ دوڑی دوڑی آئی آن کے میرے نبی دے جسمیں اثر تو ہوجری پرا کر دیاں نے تے نالان دیاں نے بابا اے مکے دے کافر نہیں جان دے میرے بابے محمد دیاں کڑیاں اچیاں شانہ نے میرے مصطفیٰ نے گل لا لیا شالا جیوے چوانیاں مانے ہو میری لاڈ فاطمہ اپنے بابے نو پتر بن کے وکھان والی ہو میری دلیر فاطمہ اپنے بابے نو پتر بن کے وکھان والی ہو میری دلیر فاطمہ اپنی ماں ختیجہ دی تصویر بن کے وکھان والی وہ میری دلیر فاطمہ اپنے بابے دا بازو بن والی ہو میری دی فاطمہ وہ میرا چن تے میرا مکھن تے میری ملائی فاطمہ وہ میرا لاڈ وہ میرا چین تے میرا سکون تے میرا قرار فاطمہ وہ لوگ کئی وراتیاں ہوتے کھلو دیئے جتے پتر کھلو جاندے نے اے بڑا درد والا آواز میں مکے جانا ہے اے سال میں 6 وراں گیا اے سال ہوئے تے میں پائی ذوالفقار گل سمجھاؤں لگا زکان میں وقار صاحب کیسا جملہ درد والا ہے میریاں 4 بیٹیاں تے 1 بیٹا ہے تے میں دعا مانگنا نہ اللہ جب تک میریاں تیاں بوئیں تو نہ اٹھن تے میں نو اپنے کول نہ بلاویں تے میں لوگی آندے اے دعا کیوں مانگ دے میں کھا لوگوں میں نو پتا ہے باپ مر جائے پاپی مرضی سے کھانے بھی نہیں دیتی پاپی مرضی سے پینے بھی نہیں دیتی پاپی مرضی سے جینے بھی نہیں دیتی پاپی مرضی سے پہننے بھی نہیں دیتی
देती, भाभी मर्जी से पैसे लेने भी नहीं देती, भाभी मर्जी से सोने भी नहीं देती। मर्जी नाल तियां किते सोंदियां ते उठदियां, भाभियां झिड़कां देंदियां ने। मैं हाथ जोड़ांगा ताडे अगे, ओए पुत्तर यतीम नहीं हुंदे, तियां यतीम हुंदियां जे। अपनियां बेटियां दे हक दे के मरिया कर, तियां नूं अच्छा लिबास दिया कर। ए जिहड़े कहंदे ने अपनी धी स्कूलों हटा लाओ ते उत्थे डांस करदी पई, ओए पुत्रो डांस छड़ाओ, स्कूल ना छड़ाओ। मैं उस मौलवी साहब नूं कहांगा स्कूलों दा की गुना है? तलीम होएगी ते बच्ची डॉक्टर बनेगी, तलीम होएगी ते बच्ची नर्स बनेगी, तलीम होएगी ते बेटी सर्जन बनेगी, तलीम होएगी ते बेटी डॉक्टर बनेगी, तलीम होएगी ते बेटी अफसर बनेगी, तलीम होएगी ते बेटी को इलम आएगा, इलम आएगा ते बेटी सर्जन बनेगी। लेडी डॉक्टर को जनाब अपने बच्चे नूं चेक करान जांदे जे, वो अल्ट्रासाउंड कर दियां ने लड़कियां। ये इलम से होता है। हाथ जोड़ांगा अपनियां तियां नूं स्कूलों नहीं हटाना, कॉलेज चो नहीं हटाना, यूनिवर्सिटी चो नहीं हटाना। ये कहते ने अपनी धी स्कूलों हटा लाओ, उत्थे डांस कर दी पई है। खुदा का वास्ता है ये जुमला खत्म करें, बीच में से यही लफ्ज रखें कि डांस हटाओ, डांस हटाओ, डांस हटाओ। स्कूल से ना हटाओ, कॉलेज से ना हटाओ, यूनिवर्सिटी से ना हटाओ। इल्म तो नूर है। माँ आयशा सदीका के पास भी इल्म है, अम्मा खतीजा के पास भी इल्म है। ये जितनी आंखें रो रही हैं, जरा लफ्ज बड़ा दर्द वाला है। बेटियां दे हक दिया कर, बेटियां दा हक दिया कर, बेटियां नूं इल्म दिया कर, बेटियां नूं सुकून दिया कर। मैं जुमला कहांगा लोग सुनने वाला है। इत्थे गुजरांवाले च एक बाबा बहुत हो गया, ये बनाजे नाल बड़े बड़े लोग शामिल ने, पुत्र भी शामिल, भरा भी शामिल ने। एक बाबा खड़ा गया आंदा लोगों मैं 12 लाख रुपया लेना है। वो लोग बेटियां नूं आम ना समझिया कर, मेरे नबी दी बेटी फातिमा भी खड़ी हो गई। बाबा ये मक्के दे काबर नहीं जानते, मेरे अबू मुहम्मद दियां खिड़ियां शानां ने। ये मक्के दे काबर खड़े ने, मेरे मुस्तफा ते बंदियां होजरियां सुटदे ने। ते इधर वेख गुजराले दा वाकया है ते जेड़े वेले तवज्जो मेरे वाल, अल्लाहु अकबर अल्लाह, मेरे पाक नबी नूं मानने वालों। ए बाबा खड़ा हो गया आंदा लोगों मैं 12 लाख रुपया लेना है। एदे पुत्र भी चुप, एदे भरा भी चुप ने। ते एदी बेटी नूं पता लगा, दौड़ी दौड़ी आई, आंदी वे मेरे बाबल दे अबे लियाओ, करदा मैं उतार दांगी। आंदा नहीं मैनू अभी चाहिदा है। इन्हें कन्नां दियां डंडियां उतार दित्तियां, हत्थां दियां कड़ियां ते ब्रेसलेट उतार दिते, मुदरियां उतार दित्तियां। आंदी लै वे मेरे बाबल दे अबे लियाओ, करदा मैं उतार दांगे, अभी ते मैंने जोगी है। बाबा उच्ची उच्ची रोन लग पिया, आंदा लोगों मैं 12 लाख लेना नहीं, मैं 12 लाख देना है। इहदी मानसी मेरे कोल, मैनू आंदा मैं मरा ते मेरे वारसां नूं देवी। जे मैं कहंदा मैं 12 लाख देना है, इहदे पुत्रा आखना सी मैं वारस है, भरावां आखना सी मैं वारस है, पर मैं वेखना सी मोयां दा कौन वारस बनदा है। आंदा अज पता लगा है धीआं घर मापियां दे रहमतां ने हुंदियां, मापियां नूं दुख आवे बुक बुक ने रोंदियां। मापियां दा दुख सुन रात तुर पैंदियां, तवे उत्ते रोटी होवे रोटी भुल जांदियां।